Lecture. Lire un récit de voyage. Le voyage du pingouin. سفر البطريق. في الأول ديما الأستاذ كيقولك لاحظ الصورة ولاحظ العنوان. في أي نص قراءة يقولك لاحظ الصورة جيدا ولاحظ العنوان، ويخليك تتوقع على من غادي يهضر هاد النص. يسولك في الأول مثلا observe l'image que vois-tu، شنو كتشوف؟ غتقولو je vois une oie هي الإوزة et un pingouin. pingouin هو البطريق اللي كيعيش في القطب المتجمد. غيقولك où se trouve-t-il، فين كيتواجدو؟ واش موجود في الدار ولا موجود من برا ولا ils sont en plein air، برا في لا ناتور في الطبيعة. غيسولك مثلا d'où le texte est-il extrait، منين واخدين هاد النص هذا؟ غتمشي لتحت في النص غتلقى مأخوذ كاتبو بعدا نوردمان، الكاتب ديالو كيقول كي لوتور، غتقولو نوردمان. d'où ce texte est-il extrait، غتقولو long voyage du pingouin vers la jungle، السفر الطويل للبطريق إلى الأدغال، إلى الأدغال. غيقولك مثلا كي est le titre de ce texte، qui est le titre de ce texte، غتقولو le voyage du pingouin، سفر البطريق. le voyage du pingouin، سفر البطريق. pingouin quitte sa famille، البطريق يغادر عائلته، سمح في عائلته. sur la banquise، في القطب المتجمد إما الشمالي أو الجنوبي. et part، ومشى يمشى à la découverte de la jungle، مشى باش يكتشف، باش يمشي لعند الغابة أو الأدغال. sur son chemin، في الطريق ديالو il rencontre des oies sauvages، شنو تلاقى؟ تلاقى دوك الإوزات البرية، sauvage يعني ماشي دوك اللي كنربيوهم في الديور ديالنا. il demande leur aide، يطلب منهم المساعدة. دار بيناتهم واحد الحوار غنشوفوه نفسرو. لوا قالتلو tu ne sais pas t'orienter par rapport au soleil petit pingouin، tu ne sais pas t'orienter، ما كتعرفش توجه راسك بمساعدة الشمس أيها البطريق الصغير. واش ما كتعرفش توجه راسك بمساعدة الشمس؟ يعني تعرف راسك فين غادي للشرق وفين غادي للغرب والشمال والجنوب بمساعدة ديال الشمس. قالها بينغوان chez nous، عندنا pendant la moitié de l'année، عندنا في خلال نصف السنة، نص السنة يعني 6 أشهر. le soleil est couché، يعني الشمس ما كايناش أصلا، 6 شهور ديال الظلمة كاملة. et pendant l'autre moitié، وفي النصف الآخر ديال السنة يعني 6 شهور أخرى il reste immobile au même endroit، كتبقى غير متحركة في نفس المكان، يعني كتطلع الوسط ديال السماء وكتبقى ما كتحركش. au même endroit، في نفس المكان. je n'ai jamais، ما عمري تعلمت appris à m'orienter، أنني نعرف الطريق من خلال الشمس comme ça، بحال هكا. إذا شنو المشكل ديال لو بانغوان؟ ما عمرو أنه توجه من خلال الشمس، لأن في بلاصة ديال القطب الشمالي ولا القطب الجنوبي اللي فيها الثلج كاينة عندهم 6 شهور ديال الليل و6 شهور ديال النهار، يعني ما عمرو عرف الشمس كتطلع مثلا من الشرق وكتجي من الغرب.
لوا شنو قالت له الإوزة؟ لو soleil se lève à l'est الشمس تشرق من الشرق. Là tu vois à mon aile gauche راها كتشوفها في الجناح ديالي الأيسر. Et il se couche à l'ouest وتغيب في الغرب. Là tu vois à mon aile droite كتشوفها في الجناح ديالي اليمن. يعني كتشوف الغرب في الجناح ديالها اليمن. Le sud est alors devant. إذا إلا كان في الجناح ديالي الغرب في الجناح ديالي اليمن، إذا الجنوب راه قدامنا. alors devant. Le nord derrière. الشمال راه مورانا. C'est simple. هادشي بسيط. Qu'est-ce que tu vas faire dans la jungle؟ شعرف شي دير في الغابة؟ البانغوان شنو قال لها؟ après un moment d'hésitation، بعد واحد اللحظة ديال التردد، كان ما باغيش يقول ولكن بقى متردد، ومن بعد قرر انه يقول لها. قال لها j'ai là-bas un lointain cousin qui m'a invité à séjourner chez lui. عندي لهيه بعيد واحد ولد عمي اللي عرض لي qui m'a invité à séjourner chez lui، انني نسكن معاه. les oies d'en haut يعني لي زوا يعني دوك الاوزات اللي كانوا باقين طايرين في السماء واقفين غير فوقهم باش كيتصنتوا عليها. دون شنو قالوا؟ كيس كيلا دي؟ اشنو قال؟ لوا هذيك الاوزه اللي واقفه مع البطريق شنو قالت لهم؟ بورطون لا فوا يعني غوتت بحال كتهضر في شي بوغ. il a un cousin dans la jungle باش يسمعوها. قالت لهم راه عنده واحد ولد عمو لهيه في الجنوب في الغابه في الجنوب. بانغوان بطريق شنو قال لها؟ شنو قال لهم؟ et vous mademoiselle وانتوما انساتي vous allez où؟ فين غادن؟ vous allez où؟ لوا شنو جاوبوا؟ هذيك الاوزاش اللي كتهضر معاه شنو قال له؟ nous partons comme tous les années comme tous les ans faire notre cure de chaleur. كنمشيو بحال كل سنة ناخدو الحظ ديالنا من الحرارة. de chaleur. Nous allons comme toi vers le sud. تحنا غادن بحالك غادن للجنوب. Pingouin. tous les ans كل عام كل السنوات كاملة كتمشيو. لوا شنو قال له؟ الإوزة شنو قالت له؟ oui tous les ans كل عام جميع السنوات à la même date في نفس التوقيت. ne reviendront l'été prochain عرجعوا دابا كنمشيو في الشتاء وعرجعوا الصيف الجاي. pour les petits qui vont naître باش نقابلوا دوك الصغار اللي غادي يتولدوا يفقسوا، يعني بحال كيخليو البيض ديالهم بلاصه البارده وكيمشيو البلاصه السخونه وكيرجعوا في الصيف حتى كيسخن الحال في هاد البلاصه. tu ne te sens pas trop seul؟ قال واش ما حسيتيش براسك انك وحيد غير بوحدك غادي مسافر؟ ça ne te manque pas d'être en bande comme nous؟ واش ما باغيش ما كيعجبكش انك تكون وسط مجموعه بحالنا حنا ديما موانس؟ البانغوان شنو قال له؟ chez moi la vie est trop organisée. قال لهم عندنا لهيه الحياه منظمه بزاف. j'avais envie de changement كنت محتاج للتغيير، نغير هاد النظام بزاف وهاد الانضباط. et surtout j'en avais assez du noir et du blanc. والأهم من هاد الشي كامل هو أنني مليت من اللون الأسود واللون الأبيض، يعني كنشوف غير الثلج والظلمة. je voulais découvrir le monde des couleurs بغيت نكتشف العالم ديال الألوان. لوا قالت له الإوزة قالت له le monde des couleurs quelle jolie expression. عالم الألوان يا له من تعبير جميل.
Les oies d'en haut. الإوزات في الفوق في السماء. Qu'est-ce qu'il a dit؟ اش قال؟ الإوزة قالت له il veut découvrir le monde des couleurs. بغى يكتشف عالم الألوان. قالت له الإوزة ولات هضرت معاه هو قالت له tu vas faire parler de toi. قالت له الناس غيبقاو يهضروا عليك بزاف يعني عاد تشهر. بينغوان قال لها je n'ai pas envie de faire parler de moi. ما بغيتش الناس يهضروا عليا. Ne dites pas que vous m'avez croisé s'il vous plaît. ما تقولوا حتى لواحد راكم تكروازيتو معايا ولا تلاقيتو معايا الله يرحم لكم الوالدين من فضلكم. لي زوا هذوك الإوزات من الفوق دون هو. كيس كيل ا دي؟ ديما كيعاود اش كيقول اش قال. لوا الإوزة قالت لهم aux autres en porte-voix. قالتها لهم بحال كتقولها لهم في البوق. قالتها للآخرين قالت لهم le petit pingouin voyage incognito. البطريق الصغير كيسافر متستر مخبي ما باغي حتى واحد يعرفو. loi incognito. loi tes parents ne sont pas au courant. واش عائلتك ما فراسهاش الخبار؟ البانغوان قال لهم après avoir hésité يعني بعد ما قال لهمش قال من بعد ما تردد ما كانش باغي يقول لهم. قال لهم سي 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 ايه يعني راه في خبارهم هما غير ربما غير كيكذب لانه غير هرب لعائلته. لوا الإوزة قالت له est-ce que nous pouvons faire quelque chose pour toi avant de repartir. واش نقدروا نديروا لك شي حاجه نعاونوك بها قبل ما نمشيو بحالنا. بيتي بانغوان اي البطريق الصغير. البانغوان قال لها vous êtes bien aimable. نتوما ظريفين بزاف. dites-moi juste قولوا لي فقط vous qui apercevez tout de haut. نتوما هضر مع دوك الإوزات اللي الفوق قال لهم شنو كتشوفوا الفوق. à quel endroit je me trouve. في اين بلاصه كاين انا دابا باش يتوجه يعرف راسو فين يقدر يمشي. أعيد القراءة. Le voyage du pingouin. Pingouin quitte sa famille sur la banquise et part à la découverte de la jungle. Sur son chemin, il rencontre des oies sauvages. Il demande leur aide. Loi. Tu ne sais pas t'orienter par rapport au soleil, petit pingouin. Le pingouin. Chez nous, pendant la moitié de l'année, le soleil est couché et pendant l'autre moitié, il reste immobile au même endroit. Je n'ai jamais appris à m'orienter comme ça. Loi, le soleil se lève à l'est. Là, tu vois à mon aile gauche et il se couche à l'ouest. Là, tu vois à mon aile droite. Le sud est alors devant, le nord derrière. C'est simple. Qu'est-ce que tu vas faire dans la jungle? Pingouin, après un moment d'hésitation. J'ai là-bas un lointain cousin qui m'a invité à séjourner chez lui. Les oies d'en haut. Qu'est-ce qu'il a dit? Loi, portant la voix. Il a un cousin dans la jungle. Pingouin. Et vous, mesdemoiselles, vous allez où? Loi. Nous partons comme tous les ans faire notre cure de chaleur. Nous allons comme toi vers le sud. Pingouin. Tous les ans? Loi. Oui, tous les ans. À la même date, nous reviendrons l'été prochain pour les petits qui vont naître.
Tu ne te sens pas trop seul? Ça ne te manque pas d'être en bande comme nous? Pingouin. Chez moi, la vie est trop organisée. J'avais envie de changement et surtout, j'en avais assez du noir et du blanc. Je voulais découvrir le monde des couleurs. Loi. Le monde des couleurs. Quelle jolie expression. Les oies d'en haut. Qu'est-ce qu'il a dit? Loi. Il veut découvrir le monde des couleurs. Loi. Tu vas faire parler de toi. Pingouin. Je n'ai pas envie de faire parler de moi. Ne dites pas que vous m'avez croisé, s'il vous plaît. Les oies d'en haut. Qu'est-ce qu'il a dit? Loi. Aux autres en porte-parole, en porte-voix. Le petit pingouin voyage incognito. Loi. Tes parents ne sont pas au courant? Pingouin, après avoir hésité. Si. Loi. Est-ce que nous pouvons faire quelque chose pour toi avant de repartir, petit pingouin? Pingouin, vous êtes bien aimable. Dites-moi juste, vous qui apercevez tout de haut, à quel endroit je me trouve. J'ai Nordman, le long voyage du pingouin vers la jungle. Édition La Fontaine. ندوزو الصفحة 97 نحاولو نجاوب على بعض الأسئلة. سؤال 5. Où va le petit pingouin? فين غادي le petit pingouin? نجاوبو il va à la jungle. Il va. شوفوا واش تبان لكم هذه صغيرة بزاف. il va à la jungle. نحاول نكبروها باش تبان. il va à la jungle. Pourquoi a-t-il quitté la banquise? علاش سمح في القطب المتجمد؟ نقولوا il a envie. علاش مشى؟ هو بغى، كان متشوق. il a envie de changement، مثل التغيير. كنصغر باش ما تبعدش بزاف. et découvrir le monde مثلا des couleurs. ماشي نكتبها لكم، نكتبها هنا. le monde des couleurs. سؤال 7 كيقولك où vont les oies؟ نقول les oies vont vers كيمشيو إلى vers les pays chauds، البلدان الساخنة، البلدان اللي سخونة. Comment voyage-t-elle؟ كيفاش كيسافروا هما؟ Elle voyage en bande، بحال العصابة. en bande، كيمشيو مجموعات بحال العصابة. Que va faire le pingouin dans la jungle؟ شنو غادي يدير هاد البطريق في هاد الغابة البعيدة؟
Il va rendre visite à un lointain cousin. Rendre visite. Il va rendre visite à un lointain نديروها هنا cousin ولد عمو ولا ولد خالو ندوزو السؤال تسعود السؤال 9 جاوبنا عليه. نشوفو السؤال 10. Le petit pingouin s'il s'orientait par rapport au soleil. Pourquoi هاد البانغوان الصغير واش كيعرف يتوجه يعرف الطريق ديالو بالنظر الى الشمس وعلاش؟ شفنا بانه ما كيعرفش نو لان في بلادو ما كاينش كاين الشمس 6 شهور وكاين الظلمه 6 شهور. غنقولو نو. نقولو chez lui car chez lui le soleil est couché مثلا couche la moitié de l'année et couché la moitié de l'année. Et elle reste mobile l'autre moitié وكتبقى غير متحركة 6 شهور الأخرى اللي باقا. Que demande-t-il aux oies؟ شنو باغي من هاد الإوزات؟ شنو طلب منهم؟ Il leur demande في الآخر كاع شنو طلب منهم؟ قال لهم غير وريوني غير البلاصة فين كاين أنا. Il leur demande de lui indiquer أنهم يوريوه l'endroit المكان où il se trouve فين متواجد هو المكان اللي واقف فيه.